ڀٽشاهه مان خبر ڏيندا هلو ته يو سي اولڊ سعيد آباد ۾ بلدياتي اليڪشن ۾ سوڀ ماڻيندڙ آزاد اميدوارن جي مان ۾ آجياڻو پير انعام شاهه راشدي جي طرفان نامزد چيئرمين پير محمد ڪريم شاهه راشدي، ڊسٽرڪٽ ڪائونسل پير جنيد شاهه راشدي، وائيس چيئرمين شان محمد کوسو، ڪائونسلر ملوڪ ملاح، پير سهيل شاهه راشدي، پير شان شاهه راشدي، پير زيد شاهه راشدي، پير زياد شاهه راشدي جن وڏي اڪثريت سان ڪامياب ٿيا، جن جي مان ۾ ميمڻ برادري جي معزز شخصيتن الله بچايو ميمڻ، محمد دودو ماستر، سوڍو فاروق ميمڻ جن نيو سعيد آباد باء پاس اوطاق تي دعوت رکي، ان موقعي تي ڪامياب اميدوار چيو ته اسان کي عوام چونڊيو آهي، اسين ڳوٺ اولڊ سعيد آباد ۾ خدمت تي پورو لهنداسين، انشاء الله خدمت ڪنداسين. خدمتگار زوار فتح علي ميمڻ، نعيم ملاح، الطاف ميمڻ، راجا ميمڻ ۽ ٻيا موجود هئا. سومرو 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد. قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. سومرو 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 03333702516 Whats app 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.